من هيده اف سروده و سبقین آین ازدیانه بدنگ خلمتکار مروان دهنه گوتن هلبت اف سروده بلالشا نورانی و مزارگه شرفدین و شیخادی دهنه گوتن مروان هر جزاروکی نیاخوه اف حزه هبویو ده سالن هشته یادا لچرخ بوری اوی دز وی هنر آینی کریه خذ تماما يا ربي أم بشرينا تقريبا صالة هشتي وهشت الشنقي وراء أسفير بو بلبي نجلس كان يسر بري سعادتي داري رجب لك بكا شفت قديم خبر بدك بخير دمê li bilindahîya avahiyekê lalişa nûranî Merwan Temborê dijenîtin û di gel da sirûdên ayinî dibêjît hestekê ruhanî li cem durust bîtin û laliş li cem wî dibîte beheşta serdunyayê. قول قصيدة البي مالي إي بيروزة إي حلالة شعورها من لا يتوصفان تو الغير دنياي تو غير عالمية تو حسياتو ندك هيبو تنا بابا نبيشوكنا زاروكا تو بتني البي بكوني Qewl û qesîdên Şêxadî ya saxû heye û di ayînê êzdiyan da hinek hene bi def û şebaban dihêne gotin û hinek hene wekû Merwanî di gel temborê ew dibêjin. أو قول قصيدة الشيخادية أو قول الشرفدين موجود بقولان بقصيدة وهي بسما شيخادية هناك بدفوا شبابا فان سبقا أزبيجن وهناك بتنبورن وهناك عالمية ما إزدي وقواليت ما بدفت بيجن وهناك بدفوا شباب Merwan ji zarokîniya xwe xizmetkarê lalişa nûraniye û heta nûkeyê berdewam e. Digel vê çendê destberdarî vî hunerî nebûye ku hunerê ayînê êzdiyan e û sirûdên ayînî û qewl û sebeqe digel dengê sazê rojane ji geliyê laliş bilind dibin bi dengê Merwanî. Kawa Emer dengê Emerîka Pirzgeha Laliş. عاديها شيخ منا خداني قوبة مظنا زيارتها بدتنا بابي ملك شيخ السنة الشرفة دينا ديني مايا وديني بحبي مايا الفدينا دي